سلام لي في مرحبا بكم معايا في قناتي ديليس فاتيموكي. منورين ان شاء الله معانا. رايحين تشوفوا هذه المره فيديو اخر اللي هو روتين تاع نهار كامل. العرضه اللي وجدتها لضيافي ميزانفيتي. انا رايحه نتقاسم معكم واش درت اليوم. بقاو معايا ونقول لكم فرجه ممتعه. كما العاده الصباح نوض سورمون بكري ونشرب قهوتي بكري ثاني باش نجم نقدر نوجد ثيابي. فوالا انتي كافي بيان دوزي كما العاده يحل عيني شويه يفطلنا ومع شويه ديزاموند باش هكا كيكون عندي شويه دينيرجي وما نعياش وما طيحش ما تجيش عليا لا فاتيك ترو. فوالا لي في. الوغ اليوم انا ديجا ديسيدي باش ندير لهم طعام بالتفايه. لا غوسيت جو لي ديجا بوستي لا دانيير فوا في الفلاشين تاعي. دوك تلقوا الوصفه كامله في صندوق الوصف. سي بور سا جي بارطاجي لا فيديو باش ما تجينيش طويله بزاف وما تكرهوش. الوغ لي في اللي حبت الوصفه تروح لصندوق الوصف وراهي تلقى الوصفه جاهزه بكل التفاصيل. هذا هو. انا بديت بالماكله اللي في وجدتها هي الاولى. عاده كي مشيت روحت وقضيت شغالي باش ما يديليش الوقت بزاف والماكله تطيب في خاطرها وما نقدرش نغداو نولي مع الميناج ومع الماكله. فوالا هذه هي لاستيس اللي نورمالمون الواحد يتبعها باش يلقى روحه وما يلحقش عليه الوقت وسا سخا ترو تار ابري والواحد يكون ترو ديبوردي. البنات كما العاده الواحد ينوض يقضي شغاله يمسح ديك الغبره شويه سورتو على رونتري لي حاشاكم لي تواليت سال دو بان. لو صالون تاني واحد يفرزه تاني شويه جوست ان تي كوت بوسيير باش هذيك النقاوه تبان في الدار سورتو كي يجوا عندنا لي انفيتي مالغري دي فوا يكون كلش نقيتو مي الواحد يزيد شويه سادير على ديرنيير مينوت يمسح ديك الغبره باش ما تبقاش وميم حنا اون سون با جيني سورتو. فوالا انا بديت بالدخله تاعي روحت نمسح ديك الغبره. جينيرالمون كون جوتيليز باش نمسح الغبره جو برون توجور دو طورشون. واحد اللي مويي جوست افيك دو لو جو يوتيليز اوكان برودوي والو ندير غير الماء والاخر ان طورشون فريمون سبيسيال بور يكون سك مي سي ان شيفون ميكروفيبر فريمون كي يمسح راه ينشف بيان ما يخليكش لي تراس. Voilà, après généralement تاني les miroirs et tout انا تاني هكاك نمسحهم chiffon mouillé et avec un chiffon sec تاني. Voilà, انا هنا j'ai placé un peu de serpillère. J'ai mis un peu de produit باش ça sent bon vraiment ça reste toujours dans le sol باش الريحه تاعي في الدار تبدل تروح لهذيك الريحه تاع الماكله. Voilà, c'est tout. À la rentrée, c'est tout ce que j'ai fait de plus parce qu'il n'y avait pas grand chose à faire. Après, quitter le chef, vraiment, je mets tout à place. Comme j'ai tout mis à place. يبقى على dernière minute نحط هذوك لي طابي تاعي نخليهم vraiment à la dernière minute باش ما يتوسخوليش ما يلموليش الغبره. Après, j'ai passé un coup dans la salle de bain. Généralement هنا كي نوض الصباح بكري سي البروميير شوز كي جو في سي نيتوايي السال دو باي لي تواليت حاشاكم مي كيما كانوا الاولاد عندي الوغ كانوا نادو داروا شويه ان بو دو ديغا كي قالت لك شويه ان بو دو اي تو جي دي كون ميم على ديرنيير مينوت جو باسري كون ميم ان شيفون سيك باش يبقى هذاك الشيء يجمع ايتو يبقى توجور بيان بروبر. Voilà, et moi je reste à l'aise et tranquille parce qu'ils doivent les inviter vraiment dans le salle de bain et pour coucher نقي. هذا هو. انا je me sens à l'aise quand je vois la propriété comme ça vraiment انا بروحي نحس روحي bien à l'aise.
فوالا البنات كملت النشقه تاعي تاع السال دو حاشاكم والتواليت ولا غونطري تاني. سي لي زوندروا لي بلوز امبورطون باش الضيف تاعكم يسيركولي فيهم. الوغ الواحد يفوك يخلي الضيف تاعها اليز وانا تاني نبقى اليز. ابري كي كملت روحت جي دريسي لا تابل. لو تيرم كي جو شوازي سيتي لو دوري ترانسبارون. فريمون ça a tombé comme ça, j'ai pas décidé à l'avance. J'ai posé les sets de table dorées et les assiettes, les premières assiettes, la première assiette pardon c'était pour la salade et la deuxième assiette c'était pour le tarmdana. Les verres tani adi simple, j'ai pas posé trop de choses. Les couverts dorés, toujours la cuillère et le couteau à notre côté droite et la fourchette au côté gauche. Voilà, normalement c'est comme ça. واش غادي يبدو تحطي بيهم c'est la première. Voilà, تحطي بيهم في le côté اللي غادي ياكلوا بيهم. La déco c'était trop simple, je voulais pas charger trop parce que après نقلع le milieu باش نحط les assiettes تاعي et ça sera trop chargé. J'ai posé juste زوج تاع les vases comme تشوفوا هاك واحد كبير et des roses blanches simples. Voilà. Les serviettes, j'ai choisi هاد la couleur, ça vraiment ça لقيتهم قدامي قلت سيرمون ça tombe bien. Mais la couleur dorée, c'était marrant avec vraiment des motifs affleurés. Voilà, la décoration c'était trop simple, j'ai pas trop compliqué, j'ai pas posé sur la table, j'ai rien posé parce que les plateaux et tout, les plats alors j'ai dit voilà, ça sera tout simple. Le plateau que j'ai posé maintenant, le plateau miroir, حطيته باش نحط فيه لي بوتاي تاعنا اللي غادي ندير فيهم الماء. جينيرالمون هاد لي بوتاي جي بوزي دو باسكو سون با اسي غران الوغ قلت نحط زوج باش يكفوا للماء. فوالا ابري تبقى لا بواسون توجور موا لا بواسون نحطها هي التاليه. فوالا ونخليكم تشوفوا معايا جوسكا لا فان كاسكو سا دوني ريزولتا. لي في اللي بغاتني نهضر لها على لا فيسيل تاعي من نشريها لتو. الوغ لا فيسيل بلوتو لي زاسيات اللي راكم تشوفوا فيهم انا لقيتهم في ماغازا اكسيون. شريتهم شاك فوا نشري اون بتيت سيري جوسكا نكمل كاع لا سيري تاعي. لي دوسو دو تابل اوسي لي سيت دو تابل بلوتو شريتهم ثاني من ماغازا اكسيون يا با تري لونتون. جابوهم ثاني في الدوري وفي المارون وفي النوار ثاني بليزيور كولور اي ميم ارجنتي. La déco c'était aussi pareil, même le magasin Action, les fleurs magasin Action, les bouteilles c'était aussi magasin Action, le plateau les bouteilles c'était les magasins Action, les couverts j'aime les cadeaux mais chez les tronches, les verres تاوعي شريتهم magasin Noz كانوا حاطينهم des promos vraiment pas trop cher. Voilà, j'espère qu'il n'y avait que ça. Les grandes assiettes, les radis نحط فيهم الماكلة, c'était aussi magasin Action, حطيهم il n'y a pas très longtemps aussi. Vraiment, ils sont magnifiques la déco. N'hésitez pas les filles à visiter le magasin Action, c'est pas trop cher. Alors profitez, faites-vous le plaisir comme je le. Voilà les filles. فوالا لي في كملنا مع الطياب والقضيان. وجدت الطابله تاعي بعد ما حطيت لي بلا تاوعي كانوا سخونين. لي زانفيتي تاوعي تاني لحقوا ابو مومون كي قالت لك كنتش كملتها والحمد لله فاتت على خير. جيتي با ترو ان روتار. فوالا لي في alors toujours choisissez les surtout les plats faciles كي يكونوا عندكم لي زانفيتي faut pas trop compliqué. هنايا درت السلطه تاعي elle était trop simple vraiment j'ai pas fait grand chose parce que الطعام généralement et c'est un repas complet alors راه يشبع. السلطه c'est vraiment حاجه en plus هذا ما كان. راكم شفتوا لو بولي تاعي كيفاش جاي دوري بيان دوري باسكو جو لي باسي او فور دابور. ما زدت له والو فريمون غير حمرته من الفوق هذا ما كان. شويه ملح باش يعطيني ديك البنه ويجي فريمون بنين. لا صوص تاعي يعني عصرتها فريمون عصرتها ما خليت فيها والو وحطيتها دون ان بول ترانسبارون عادي.
كيما راكم شفتوا لا salade vraiment accompagnée d'un peu de tout avec une petite sauce à côté. Le poulet تاعي c'était accompagné مع تفايه اللي كنت ديجا حضرتها من قبل وحطيتها dans petite assiette صغار كل كوتي حطيت فيه une petite assiette وواحد ثاني au milieu باش اللي بغى ياكل يرفد لا petite assiette ça sera pas mélangé مع الطعام واللي ما بغاش ديك التفايه alors ça sera pas aussi mélangé وقد ياكل vraiment tranquillement. هذا هو الديسير سيتي فريمون ما حطيتهاش هنا وما وريتهاش j'arrive pas à le filmer parce que j'étais déjà مع les invités j'avais pas le temps de filmer après c'était juste une vraiment salade de fruits simple c'était pas grand chose aussi voilà هذه هي وان شاء الله فريمون نكون حمرت الوجه تاعي و les invités ils étaient satisfaits aussi مع le goût مع la déco et tout vraiment حاجه ماشي grand chose mais درت سوا شهيه. فوالا لي في ان شاء الله هذه الطابله عجبتكم لا روسيت عجبتكم لا روتين تاعي تاع النهار ديالي ثاني راني شرفتكم واستفدتوا منهم ولو شويه هذا ما كان. الوغ لي في ما تنساوش تشاركوا في القناه اللي مازال ما اشتركش واللي اشترك نقول لها مرحبا بك توجور معايا مع لي ديليس دو فاتيموكي. ما تمشوش بعيد لي في restez toujours avec moi derrière moi vraiment je suis satisfait. نقول لكم à la prochaine fois à très bientôt.